ዜና መጽሔት سلام مزحنا بدنا نتخطى تلفون أميتنا ربعتنا أربعة راديو FM على نايزلت زينات مزحيت حزنا ترخبنا لنا زيناتات مزيهت زعلت حضرتن زرزر زيناتاتن حويسو صبصابات بيزنس كمون حبشاوي صبصابات سبورت وش تعدن وصان زكاتتيم زينا مزيهت زعلت بممرح حابرناكم النصنة تسفاي صقابو ميرون أبادي بمدى تكنيك دما الأولى ورانا بحوار مخانيو نمكتثالكم مقدمنا عنا مسكنا أرسل زينا خنسمعكم سرعة بلزقنا أبل على هزبة تقرأي داقم كوين عسر مخفات كل عينس مدلاوي كبر سلازلو نزيين ممكات خمة تقارو كل مداوي قال سناخ نحيي لقبا قبلو مكتل بريزيدنت مانغست تقرأي عيتاماني لصفا قليزام جنسايدر منغست أبي أحمد دابة تقرأي زكايد زلو دمس البازي زاري بدلات مقصلتا بهزبة تقرأي زلو ومرقصي كبلو أما خارم بديان كوميونيكيشن بيت صحفة وحا تقرأي لاي حدش كاسو قليزلوم من محدار كفلا كتما عد حقي أبزي كرامتي 75 مليون برأتوس المكابة المحيزي يسرح 5 لون كساب حزيد مال علي 15 مليون بر 5 عكبة أفليتو ززنت أبت ماينا بربحان موعال حرسوسا قدموا ماين مقلاي زحقز مثربات كسرحو زاد اللي سعرنا كايد خي يكبل من محدار ورد أصبي أفليت لهم كبرات سمعتنا حزر ما نابه أرسي زيناتات خنساقرينا بيت مخري مدرخ بوليتيكا ودبات تقرايت مالي حاموشت حاملة 2018 عام سمرت سرو أخيبو أكايدو مجلس دما أو تيلوم أتي بيت مخري أبزك كايدا أخيبو نايتي مدرخ نايسرح من كسقاسوس جمجمن تخونا بقوانا وبداية تقراي ملكيتون زاتي يوم مدرخ بوليتيكا ودبات تقراي بيراوينا مخاطع عامتات بمتحوار أنترا لنا زلو بيراوينا حالواتن دحننتن حارق على مكات جزء العلاونة بيراو حدنة الناس بتقرأين مرققات استمزابل استسدلن حزبنا نابه مربتون مملاس خم أول مثل عرسة والسانة حزب تقرأين مولبو مولو المرققات علمو أبز حالفو أوارح استوارد بوليتيكا وقارسي مقبار 5 جمرة قمقي مولو يخونن برمستي أنصرا لزلو حادقا خنة أزارن كالو قالسو كزايد 5 لودما تقمقي مويوم بيت مخري بوليتيكا ودبات تقراي وانا وكنتات تقراي ون قمقيمو أنفتات أقميتم بيت مخري تقراين أبس روحو تمليسو ملق منازلو ومنقس تقراي حقافا يخوين متياشن بوليتيكا وحادنا تزب تقراي زيادة خطنا خرد تسرحو سراحتن بوليتيكا وعقم تقراي كبزبلو مخانم تقمقيملوم لازم سرات مقبار دما منقسن هزبن مختنا زبرخو سراحتي بقزيا لن منفاز كفتسمو مدرخ بوليتيكا ودبات تقراي حالفنتو زواز أيخوون يلوم بتي خالقت منغستي إثيوبيا لمون عصوان أدلواتاتن 5 سارحي بمتقام تقراي ناي مزنات بروجكت أنا خير قتللو 5 لون قول عرار مكيارون مدلوات وغينو وق أب مزحتار 5 ركبن مدرخنا قمقيملو منغستي إثيوبيا بلعلة تقراي زفنو زلو قول عناي كوينات كوسكواسن من العالات المقرراب استي تسحاب جونوسايداوي ورار طراحي يكون زغل منغستي إثيوبيا نزي حرقنيا بوليسي ودوبيلو نابا سلاماو بوليتيكا ودردر كملس داقيمنا نتصوعنا ناي عالم محبرة سبون تي أبل علي تقراي فتسم تحاسبو زلو ورار أبل تقراي تراح تحاتيرو زي ترفن ني إثيوبيا نتي زوان أبل خبير قلو لاوزة موهان بمرجع أبل علي مانغستي إثيوبيا تغطي خقبرو نقل تيبل هزب تقراي لمون كم قدم خا حد نتخاستيم خا بقون منغست تقراي بمسلاف ناي مختم الدلاو خا ختو قنص وعزبلت مقلصيم تقراي مسقروا بتزبتاتن عدتاتن زلو وازم دنا دما بتجمير زلو أقبابنا قولوتك خيد مدرخنا مسزبت حقاقيزم حلفنة زواز يخون لهم سراويت تقراي سلام دحننتن حزب تقراي بزوحس درجة بحيلن سبن بلوجستيكن كنت أنا خرب مدرخ بوليتيكا ودبات تقراي حالفنتو زواج أخوينو سراويتنا بحيل سب بلوجستيكن بسنا البونان تتأنخيرو حس حزبنا كي يخون أبا وشت أنا بدقن زقبر زلوت أما ترما بعتوب كنك قالو سئينا يبلس كومشن مرار حسقات حرقان دلونتن بيرو حرشان هاف تفطرون تقراي بمسارتن بعالم لخا حقراون كللاون تكالات ميترولوجي برك حرقا إلنينو ورداتات بسلس بركتات أقميطلوم
بمسارات زي ورداتات أبرقلي جلا أطبي عسر عد وجرات اندرتا اقلا إيروب كلها مخدا هنتقالو لعلى يتقلمتي نقصاقا رايا لامطا رايا عزبو رايا جارجار سحارتي سامرة صبحة سعسع سلوات عدعنبا طعم قاملاش تراو منبرتان زاتان زخفة حادقات درك يخقات من زخل ورداتات يلو أغميت وانلو ورداتات حفروم أحساء بورا تلا امباسنيتي ندباز أحما قانت أفشم قرعالتا حوزين قيح تخلين قلاتن بين مايكنات رمع الدربعة سيمت أديابهم تحت أديابون تسلم تندما زل علامة أندرك يكقات من زخل ورداتات كم زخونا أفليت اللوم ورداتات عدوى أسقدا بالذات دوقعتن بين أنبو علاجة اندام خني حاحيلة خلتو لعلو مؤخل أديابو أفلا تحت قرارو تحت مايجون تنبلان دما مؤخل متن درقي كقات من زخلا ورداتات خمس خونا حبيرو يوم أبي كلن ورداتات نبتعام زخفة كنتات مسر زقابرة كل مدياو مدلاو خنقبر كم زقبا دما تكومشن قليس اللوم بسانكي سلحتاوي عزوان خبان منقستي إثيوبيا حفشا هوسبيتال كتما ورو خبرتي فتناتات يحلف والان تهالنوا زي تفلالوي قبرت سنات حوابيرو جن بغات علنت وشتاوي تأقاماتي فتح خامزلو أفليتو أتي هوسبيتال بالعلي 11 مليون قرشي كسالت زيصن حسرحة تسجنان مسفافحنا تم انتمرق أكايد سراحة هوسبيتال أيتك حساي قبر سلاسين ميديكال دايركتور حافش هوسبيتال كتما وقرو دكتور أصبح سجين بحبار كم زبلوم قدميلو نأوها باقلقالت فتانا يخوينو متصنحو بركت زبولو ساقمات قبر سنة التحابا بيرخام بتلعليلو ثتقسمت انجنزب سراحة حدساتن مملأنا وتن كم استسالت أرديوم كم وزيتو أوها باقلقالو تتو هوسبيتال كبرخ أبل العلي مخالو موتن هزانات حارسات عديتاتن كنكي خمس حق زدما تزاري بوميوم هوسبيتال كتما ورو أب أوان سلام ببركي كللن هاجرن مرأيا هوسبيتال والان تنبرا بسانكي زقات منا جون سايدا وكيناتكن أزيو تهاسيو يزبالو تم أكالات أمرارها حزون انتخونا تحفشا هوسبيتال ما بستمال أقلقالوت نخص ساقاقر أبوشت عدن وطعن زركبو فتوتن تولتن اتخبابي داقافاتم كتناخرو تسويعهم بموداتا سرحتنياتا تحفشا هوسبيتال بزي مهيان طقمات من نهزبوم زهبو وزلو قلقالوت أزين عينان ادزبولو أيتك حساي قبر يسوسن دكتور أصبح ساقاين خوين قنا منقصي نساقم سرحتنياتات تحفشا هوسبيتال أبا قمتا أتيو سرحتنياتات هوسبيتال يخنو كالو سرحتنياتات منقص سقراي مهي بأوانو زرخ بلو عدلات بحصوص كنادي أتحساسي بوم كبل دمس ويانة سقراي صبصي بلوم زازنة أبت ماي نابرب عن موعل حرصو تقدم ماي نملايز حجزون مترباتن كسار حزاد اللي تزعر إنا خير كوية قبل محدار ورد عطبي أفليتهم وفري أبي كلنا عسرت حادث أبياتاتي سالت كم زلو دما نمفلات تخايل اللوم أبي تقرأي أبي زبزح كبابتات زناب زنقي عسل زلون قلتفون كوتسس لزخل حرصوت زازنة أبت ماي نابرب حاكو علو كم زوام مراق بصفحات ناتسرح إيلوم أتمم محدار أتي حزاب قواني فزلهم الزنقع زناب كرامتي مسكل العفار أبا زدابو باورداتات تسراء ومبرسا أطبي تصعد أنبا سوحا سعسعن إيروبن تتعنو قدر سلاز بالدما فولي تخوراتي تالبيلون وانام محداري ورد أصوي أي تمزقب قرماي كم زبلوم أبا عسرت حادث أبياتات وردهم لعلي شمون تشح هكتار تحرساي مريت كم زلون نزي لو مزابن بصفحة لزراعتي المعخام هرتي المحفاس أقدم خاط العقب سرحتي ناتسالت مخانم قليصهم أتي دسقا زلو واحد ماي بحرشات سلوا كهلو ماي انت توقع حرستاي نابقز زي خونس نابقره توطيو ماي خالي سرحتي ملعا علي سالت خامزلو بتوسخ دما بحجاز مسنو بيلو زرعتو خدقف دما كاب ديغاتات ماي نمتقامن مسمرات وي دما متربات تصغانا انا تغبرلهم يكبل دما قريصوم نايزي مرئي دما بطابيا روا فلق ب16 مليون قرشي سالت زلو كلتا كيلومتر صغانا مسفحفحن مسمرات ماي حدا ابنت كم زخونه ارديوم أبتا وردا بتركبت أوي حابس زراربنا يوم حارستن كيلاتات حرشان دما أبي زهب وريتهم أوقاني فنزلو حزرة مايكرامات أبي من كاي مهرتي ترقم زلو ولو تنخيمت كابو وردا زوردا أنفت تقبراون مقبار زاد اللي قدما مدلاو بيسالت وخام زلو الرقاقي صوم كبل دمت أيان تكرايت سبتيبو
ኣብ ከተማ ሸራሮ ሓምለዋይ ልምዓትን ዓይብ ዝብል መሪሕ ጭርሖ ወፍሪ ሓምለዋይ ልምዓት ተኽሊ ናይ ምትካል ስነ ስርዓት ብሰራሕተኛታት መንግስቲ እታ ከተማ ብዕሊ ከም ዝተጀመረ ምምሕዳር ከተማ ሸራሮ ኣፍሊጥሎም ከንቲባ ከተማ ሸራሮ ኣይተ ገብረ ህይወት ገብረ ዮሐንስ ከም ዝበልዎም ኣብ ናይ ክረምታዊ መደባት ፍሉይ ትኹረት ሂብና ንሰርሐሉ ዘለና ሓደ ወፍሪ ሓምለዋይ ልምዓት እዩ ክብሉ ገሊፆም ሓምለዋይ ልምዓት ምርጋጽ ናይ ህልውና ጉዳይ ስለ ዝኾነ ኣብዚ ክረምቲ ልዕሊ 50,000 ፈልሲ ኣዳሊና ኣብ ከባቢ መፋሰሲ ዲማን እንዳባሻውልን ካልኦትን ተኽልን ምትካል ክንለዓዕል ጸኒሕና ብሰራሕተኛታት መንግስቲ ብዕሊ ጀሚርና የለና ኢሎም እቲ ሰራሕተኛ መንግስቲ ብንጉኡ ገስጊሱ ብምምጻእ ሓደ ሰራሕተኛ መንግስቲ 25 ተኽሊ ክተክል ትልሚ ኣውፂና ተነበርና ኮይኑ ግን እቲ ሰራሕተኛ ብዝለዓለ ወነን ድሌትን ልዕሊ 50 ተኽሊ ዝተኸሉ ከም ዘለው ብምሕባር ኣብዚ ወፍሪ ልዕሊ 12,000 ተኽሊ ከም ዝተኽል ድማ ሓቢሮም ኣብ መወዳእታ ኣይተ ገብረ ህይወት ገብረ ዮሐንስ ከም ዝሓበርዎ ኣብዚ ክረምታዊ መደባት ትኹረት ጌርና ንሰርሐሉ ናይ እቶት ምእካብ መደብ እዩ ናይ ሎም ዓመት ግብሪ ምእካብ ናይ ዓርሰ ምርኮሳ ስራሕትና ዘጠናኽር ስለ ዝኾነ ኩሉ ፍሉይ ትርጉም ሂቡ ክሰርሐሉን ሓድሽ ግብሪ ይኹን ውዝፍ ግብሪ ብእዋን ክኸፍል ከም ዘለዎ ኣመላኺቶም መፍራይነት ሕርሻ ብዓርሰ ምርኮሳ ንምጥንኻር ዝለዓለ ትርጉም ስለ ዘለዎም ነዚ እውን ኣብ ክረምታዊ መደባትና ብትኹረት ንሰርሐሉ ኣለና ኢሎም መተሓበሪ ሓምለዋይ ልምዓትን ጽባቐን ከተማ ኣይተ ገብረ ክርስቶስ ደበዝቦ ወገኖም ኣብዚ ዓመት 50,000 ተኽሊ ክንተክል ኢና እዚ ኣብ ተፋሰስን ትካላትን ማእኸል ብምግባር ከም ዝትካል ብምሕባር ሓምለዋይ ልምዓት መረጋጋፂ ህይወት ስለ ዝኾነ እቲ ሰራሕተኛ መንግስቲ ብዝለዓለ ወነን ህልኽን ብዝተመልኦ ጉድጓድ ኩዒቱ ተኽሊ ከም ዝተኸለ ገሊፆም ተሳተፍቲ ትወፍሪ ተኸላፈልቲ ዝኾኑ ሰራሕተኛታት መንግስቲ ብወገኖም ኣብቲ ወፍሪ ሓምለዋይ ልምዓትን ተኽሊ ምትካልን ምስታፍና ብጣዕሚ ሕጉሳት ኢና ተኽሊ ምትካል ናይ ህልውና ጉዳይ ስለ ዝኾነ ኣጠናኺርና ክንቕጽለሉ ኢና ኢሎም ክብል ሓበሬታ ንርክብን ከተማ ሸራሮ ጸብጺብሎም بزيكا وحس سلامن ጸጥታን ዝረጋገጽ ልምዓትን ዲሞክራሲን ዝዕወት መደብን ከም ዘለ ተረዲና ጉዳይ ጸጥታ ቁልፊ አጀንዳና ገርና ክንወስዶን ፍሉይ ጸመተይብና ክንሰርሐሉን ይግባእ ክብል መምሕዳር ወረዳ አስገደ ገሊጹ ነዚ ሰገለጸ ኣብ ወረዳ አስገደ መጽናዕ ድልድል ደጀን ዘላቕ ዓወት ህዝባዊ መኸተና ብዝብል መሪ ሐሳብ ክረምታዊ መደብ ምንቕናቕ መድረኽ ሰላምን ጸጥታን ኣብ ሳለጠሉ እዋን እዩ ኣመሓዳሪ ወረዳ አስገደ ኣይተ ዘርአይ ኃይለ ኣብ ዘመሓላልፎ መልእኽቲ ብዘይካ ውሕስ ሰላምን ጸጥታን ዝረጋገጽ ልምዓትን ዲሞክራሲን የለን ምስበኑ ጉዳይ ጸጥታ ናይ ህላው ጉዳይ ምዃኑ ተገንዚብና ፍሉይ ቆላሕታ ብምሃብ ዘፈጸሙ ገበናት ክንከላኸልን ናይ ግንዛቤ ምዕባይ ስራሕቲ ክንሰርሕን ይግባእ ኢሎም እቲ ወረዳ ሰፊሕን ምስ ካልኦት ወረዳታት ዝዳወብ ምዃኑ መጠንጭውያ ሰባት ስርቅን ዝተወደበ ከተራን ዝመሰሉ ገበናት ብተደጋጋሚ ይፍጸሙ እዮም ክብሉ ተዛሪቦም ስለዚ እቲ ሎሚ እነሳልጦ ዘለና መድረኽ ጸርናይት መደብ ክብደት ጉዳይ ጸጥታ ቁልፍ አጀንዳና ጌርና ብምውሳድ ገበንን ስጋት ገበንን ኣብ ምቕናስን ብዘላቅነት ውሕስ ሰላምን ጸጥታን ኣብ ምርጋጽን ውዳበታትና አጠናኺርና ተዋሃበና ተልእኾን ምፍጻም ድልውነትና እንረጋግጸሉ ክብሉ አገንዚቦም ዝዓመምናዮም ማሕበራውን ኢኮኖሚያውን መደባት ክንፍጽምን ክንዓውትን ተዳኾይና ቅድሚ ኩሉ ውሕስ ሰላምን ጸጥታን ክንረጋግጽ ከም ዝግባእ ዝሓበሩ ሓላፊ ጸጥታ ዞባ ሰሜን ምዕራብ ትግራይ ኣይተ ተስፋይ ኣባዲ እዚ መደብ ዝተፈለየ ትኹረት ተዋሂብዎ ክምራሕ ከም ዘለዎ ድማ ሓቢሮም እዮም ተሳተፍቲ አካላት ብግዲኦም ውሕስ ሰላምን ጸጥታን ክሉን ምግባር ኩሉ መዳርክቲ አካላት ተዋዲዱን ተሳጣጢሙን ብቆራጽነት ክሰርሕ ከም ዘለዎ ምግላጽ ሰዋውን ተልእኾን ምፍጻም እውን ዘለዎም ድልውነት ብምርጋጽ ዝወጽእ ኣዋጅ መቕጽዕ ሕጊ ድማ ኣብ ተግባራውነቱ ብዕቱ ክሰርሐሉ ከም ዝግባእ ኣረዲዮም ኣብዚ መድረኽ ኣመራርሓ ዞባ ኣመራርሓ ወረዳ ኣባላት ፖሊስ አካላት ፍትሒ ኣመሓደርቲ ጻብያ ሚሊሻታትን ኣመራርሓ ኃይልታት ጸጥታ ትግራይን ተሳቲፎም እዮም ክብል ሓበሬታን ረክብን ወረዳ አስገደ ጸብጺቡ ፎኖ 104.4 ራዲዮ ኤፍኤም መቐለ ዕለታዊ ዜናታት መጽሔት እዚ ሰዓት ኣብ ምክትታል ትርከቡ ክቡራት ሰማዕትና ሓዚ ድማ ብዝርዝር ክንሪኦም ናብ ዝሓርናዮም ዜናታት ክንወስደኩም ኢና ጀኖሳይደር መንግስቲ አብይ አሕመድ ኣብ ትግራይ ዘካየደ ዘሎ ድምፂ ኣልባ ዘይዛሪ በደላት መቐጸልታ ብህዝቢ ትግራይ ዘለዎ መርገጽ ይክብሉ ኣመኻሪ ሚድያን ኮሙኒኬሽን ቤት ጽሕፈት ህወሓት ተገዳላይ ሓድሽ ካሱ ገሊጹሎም ከም ገለጻ ተጋዳላይ ሓድሽ ካሱ ስርዓት ብልጽግና ትግራዋይን መጥፋእ ኣለው ዝተባሃሉ ስልትታት እናተጠቐመ ከም ዝመጸ ዝገለጸ ኮይኑ ሕዝቡን እንተኾነ ትግራዋይን ክጠሚ ንኸይመሃርን ንኽስደድን እናገበረ ከም ዝኾነ ድማ ኣብርሂ ኬሮስ ሓድሽ ተወሳኺሎም
سايدر منجست أبي أحمد أب تجري زكايدو زلو دمت البازي زار بدلات مقتلتا أب حزب تجري زلو مرقت يوزبلا أما خاري ميديان كوميونيكيشنن بيت صحفة حوحات تقدر لا يحدش كاسو سألات حزب تجري أب على حزب تجري كوينات خفيتهم تقليلهم كتفو بزي مخالهم تجري وين ككفافل الناس رحوا كم زركبوا دما أجلسوا تسلت خم تعطان كبانكم زلو خوينو أمونغو حزب تجري مكففال مفتري تحدثلتهم أوريس بتميتو أوريس بحمام نخفف اللوي رايان بيني يقولوا عدوان وين يقولوا ندرتان وين يقولوا خفافيل كاملتي حدث سايستنا هلي خفافيل كام سلازي حزم تيمانيو كم كرداويان بتنهم تزي بتنا يوم أيق متنان زبدين زي أبي أحمد بحو أبز حلفة سمون زقلت مالتي كل أي بتعمل حزنا كاملتي أب إثيوبيا كلهم تمهاروا مبزحتهم بورقة يوم تفتينهم أب تقرأ يجينا أب دورة فتنا بأونلاين يقوميلو وزيد سنتاتي خونة تباهيلو عسرت خلت عمت ملو زلفع يوم نقارص نتساقين بتميت نتفتنا ونخليهم زي هاي السلاسيون قدم حدا مودق يوم اليوم تورا عيك في تقراي كي يحلف لهم كأوجهم كيوم كم جلس أتقدر لا يحدش كاسو سرعات بلتقنا تقراوي نمتفا على استبها السلطات إنها تتقام كم زمت أزجلت أخوينو حزون انتقنا تقراوي نكت أمين كي مهارن نكسددن ناجبر كم زخنا زحبر أخوينو عدا مرأيانا يزد ما تمهارو تقراي نعمتات الزلف علو تمرتي بزيفرن كزازم ناجبر كم زخنا دما جليتو أو دي سوا زلما زي والكملاخي أجازة جونوسايدر أبي أحمد بمولو الرأيو نايتهم زحلفوا جزاتيهم سلازي حزي بزكالهم مالتي بتميت أتميخا مقتال كي مهار مقبار كأخ سدد تحزموني استراتيجي قلتي أم بوجيت استراتيجي إن كنا ندرم يزبهال حنكليتي نعخاب زير دقة جن خم هزو خطف زقبر استراتيجي حزمهم زخر زلوا الكات غللا بالكا زرب الكادي سرعات بلتقنا نتقارونا بالعزمة سرعات كم زخونة زقلت تقارا لا حدش كاسو حزب تقراي كحيدوم أنت قرب حتى حزب تقراي نستسلفوا الكسوات نابي لبوم نكملوسو زحبر خوينو ات سرعات كاب تقراي زوطو من أسينا بوكينات نكداغونو الناس رحا كم زركب دما حبيرو እንኳን ተጋሩኹም ሕርየዝ ብለካ ዘለኹ ፋሽስት መጨረሻ ታይም ዝገበሩ መስለካ እንኳን ንጓና ንሰውይተሙ ነው ይምሕሩ መሰለን ዲ ሂትለር ኮ መጨረሻ ሰውይት ቆቲል አይ ምሕራሙን እዚ አምባገነን ስለዝኾነ ከይ ወጽኩ ሐዚ ካብቦሌ ኮ ይخلخلهم ወለይ ፋይናል ግን ከወልዑም እዩ አምቡጊት ስትራቴጂ ዝባሃል ሎ ንሃብ ጸላእቱ ተበብና ለምኻዱ ይሕዝነኒ ስርዓት በልጽግና ብሐመድ خبرن ረብሓታትን ህዝብ ትግራይ ንክብተን ብዝኻሉና ሰረሐ ከም ዘሎ ዝሓበረ ኮይኑ እዚ ድማ ትግራዋይ ብዘርኡ ሓድነት ከም ዝፈሸለ ወሲኹ ገሊጹ حزاو هايمانتوني أتلو بلتقنا بايزوي أو كلني أتيو هو حتى مبتان جميرو نيرو حسيو فشلوا سراويت خبتنا حسيو فشلوا حسنا ميج الرشا ناي بيهراوي منتنا مجلس هنا أو هايمانتي أتلو ما هو قدساني بتحريتني يوم ما هو قدسان كا تول أوف زي ناي أبي أحمدي إذا زوجين سمع حزبي كونن لمن تاي مسلكا زمت وزلو بماننتو إيو زلنا الله خنتات ويخن نبرينا أبدأت تسعنا كنت فينا يلا نكم حزبي صلاتي حزب سغرايا بالعلي زفصمو جنسايد كياكل مقصلتات زفصمو حزون كل مدياو كلكلا بمغبار كم حزبي كصنت وي سرحلو كبلو ززاراربنا يوم نبرتي كتما مقله غليصوم اتهم وغنات وسخم خم تغارو تي غاطيمنا زلو حدغا هلونا نممكات حدنتنا استيمنا كنقالس يغبا زبل خوينو አንጻር ህልውና ህዝብ ትግራይ ተሰለፉ ወገናት ድማ ካብ ጌጎኦም ከእረሙ ሰላም የመለው ገብሩ ሀዳኔል صلاتي حزب تግራይ ኣብ ልዕሊ ዝተፈጸመ ጀኖሳይድ ከይኣከል ሕዙን መቕጸልታት ዝፈጸሙ ጀኖሳይድ ኩለ መዳያው ክባን ዕጽዋን ገይሮም ከም ህዝብ ክጠፍ እናሰርሑ መጽኦም እዮም እዚ ከይኣከል ተጋሩን ተወለድቲ ትግራይን ድማ ቃንዛን ስቃይን ህዝብ ትግራይ ኣብ ክንዲ ከብቅዕ ምስራሕ ምስ ጀኖሳይደራት ጸላት ህዝብ ትግራይ ተሰሊፎም አንጻር ህልውና ህዝብ ትግራይ ይሰርሕለው ክብሉ ገለ ዘዘራርብናዮም ነበርቲ ከተማ መቐለ ገሊጾም ፋርጎሪሆት ይበሃል ሓላፍ ልምዓት ኢኮኖሚ ጣብያ ርኣየ ዘለለና ይኹነታት ይፍለጥ እዩ ብጸላት ተኸቢብና ን5 ዓመታት ለኣክል ኣይሰላማዊ ኩናት ዝኔና ይኹነታት ለህዝብ ትግራይ منقار مردئي بقى تاينا هنقبر يدول حزب تግራይ بقى بتاع مጭንቂ ያውራዲ በውሽጢ በደገዝ ነው ሓደ ሰባት ካ ንህዝብ ትግራይ ኣብ ምርዳእ ኣብ ምሕጋዝ ኣብ ክንደይ ነገራት ኣብ ምንክብኻብ ኣብ ልጽመዱ ምጸላኢ ምስ ጀኖሳይደራት ጻሚዶም ጀኖሳይደራት ዘጥፍው ዓዲ ናፈለጡ ሙስኡ ዳግማይ ጀኖሳይድ ዳግማይ ሞት ዳግማይ ዕንወት ዳግማይ ምፍንቃል ህዝብ ትግራይ መንእሰይ ትግራይ ልኽጠፍእ ልኽፋናቀል ግን በሪ ኸፊቶም ዓብይ ነገር ይሰርሑልና ኣለው ስለዚ ግን ኣንሕና ትለሎ ኩነታት ህዝብና ዓለምውን ኣብ
ጎን ህዝብ ትግራይ ኮነቲን ዘላ ኩሉ ጀኖሳይድ ተፈጽሞ መንግስቲ አሜሪካ ብከፊል ትችግር ዘይራያ ቱ አብዚ ዘሎ አብየትም ዓለም ቃልሲ ዘሎ እዩ ቃልሲኻ ንሃለዋቱ ክምክት ግድን እዩ ህዝብ ትግራይ ጸጋ ገብረመድህን ይባሃል ነዋሪት ጣብያ ሰላም ከም ተጋሩ ወፍቲ ህዝብ በጽሕና ዘሎ ድምጽ ዘይብሉ ኩናት እዩ በጽሕና ዘሎ ምክንያቱ ኩሉ ነገር የለን መድኃኒት የለን ነዳዲ የለን ዝብላዕ የለን ምንም ዓይነት ሓገዝ የለን እዚ አይልካ ክትፈትሓት ክእል ነገራት የለን ዕጽዋን ክባን ይኾይና ዘሎ ዳግም ዕጽዋን ክባን ስለዚ ዝዕጽዋን ክባን ዚ ሓቢርና ሓድነትና አስጢምና ንሕና ከም ተጋሩ ዝጸገም ዚ ክንፈትሖ እንተተኻኢሉ ብሰላማዊ መንገዲ ህዝብ ትግራይ ደላይ ሰላም በር ደላይ ኩናት ኮይኑ ይፈልጥን ዝበሉ እቶም ወገናት ይኹን በር ጸላት ህዝብ ትግራይ በአንጻሩ ከም ህዝብ ክጠፍእ ናይ ጥፋተ ሽርሕና ፈሓሱ መጽዮም መስወሉ ናይ ዝመቀጸልታ ድማ ሕዙን መሰለይ ይከበረለይ ንዝበለ ህዝቢ ከመደላይ ኩናት ተምሲልካ ክጠፍእን ክጸንትን ይግበር ከም ዘሎን ነዚ ድማ ከም ህዝቢ ሓደ ኮይና ሓድነትና አስጢምና ክንምክቶ ክንሰርሕ ይግባእ ክብሉ ወሲኾም ገሊጾም ህዝብ ትግራይ ናፋق ኩናት ይኾነ ህዝብ ትግራይ ለማነ ኩናት ይኾነ ስለዚ ህዝብ ትግራይ ሆነ ተዋሂሉ ህዝብ ልምድካም ልምድቃ ርእሱ ከይቅንዕ ልምቅጥቃት ግን ዝገብርዎ ጸላእትና ህዝቡን ብምሕሩና ኢል ግቦም ጸላእትና እንተ ኮይኑ ግን ንሕና ናርአና ክንሞት ይንኽእል ጸላእትና ክንምክት ኢና ናርአና ይንሞት ጸላእትና ህዝብና እዩ ህዝብ ትግራይ ኢትዮጵያዊ ኢሎም ዝኣምንቱ ኮይኖም ዘድሊ ነዳጅ ዘድሊ መብራህቲ ዘድሊ ቅርሺ ኩልኡኹልናን ንዝግባእ ሕብረተሰብ ክዓግብቱ ኮይኑ የግዲ መንግስቲ ሰራሕተኛና ልዕሊ 3 ዓመት 4 ዓመት ደሞዝ እናተቆራረፀ ይኽፈል ሓካይምና ተሰዲቶም እዮም መምህራንና ተሰዲቶም እዮም ኣብዚ ህዝብ ንየው መንግስቲ ኢትዮጵያ ዝበሃል ንዮ ስርዓት ብልጽግና ግን ብጣዕሚ እዩ ሓደጋ ዝጾመሎ ከይዱ ደፊኦም ግን ናብ ካሊእ ነገር ከይሰዱና ግን ዓለም ክሰምዕና ኣሎ ምክንያቱ ደው ተበልና እሳያ ተዓድና ኮፍ ተበልና እሳያ ተዓድና መገልበጥ መህደሚ መጸግዕ ዓዲ የብልና ትግራይ እያ በቃ ምክንያቱ ተጋሩ እስካዕ ዝኾንና ካብ ዓድና ሓሊፍና ናብ ንኸዶ ነገር ስለዘየለ ብዙርያ ጠረጴዛ መፍትሒ ተዝግበሮ ዝምልከቶ ኣካል እዝኑ ኣኩይኹ ዓይኒ ዓሙይ ትስቕ ኢሉ ከም ምርኣይ ተራባሪቡ ብዙርያ ጠረጴዛ እንተዝፍታሕ ዝብል ኒየኒ ኣብ መወዳእታ ሕዙን ህዝብ ትግራይ ኣብ ነህሉና ሓደጋ ኣብ ዘለሉ እዋን አንጻር ህሉኑ ተሰሊፎም ዘሎ ሓይልታት ጽባሕ ብታሪኽ ዝሕተተ ስሕተት ካብ ምስራሕ ክቁጠቡ ይግባእ ዝበሉ ቶም ወገናት ከመ ተጋሩ ድማ እትገጢሙና ዘሎ ጸገም ንምምካት ሓድነትና አስጢምና ክንቃለሶ ይግባእ ክብሉ ቶም ወገናት መልእኽቶም መሓላሊፎም ህዝብ ትግራይ ይድፋእ ኣሎ ይብደሎ ይሳቀል ይሞት ኣሎ ኣብ ኬንዳ ወገናትና ኣብ ኬንዳ ያምናሃለሎ ነዚ ዘይቃለስ ትግራዋይ ነዚ ዘይምጉት ትግራዋይ ታይ ትግራዋይ ክብል ንኸውዱ ንቅርሺ ሞት እዩ በቃ ጽባሕ ንጎቶ ሞይትካ ሓላፊ ኢኻ ነቲ ህዝቢ ንትወለዶ ንዞም ህፃውንቲ ዘይሓስብ ትግራይ እናጠልመተ ዘይኮነ ወረታት ዝነዝሕ አክቲቪስት ወሎ አርቲስት ወሎ ዝተፈላለየ ነገር ወሎ ግን ንህዝቢ ትግራይ ቅድሚያ ተወረረ ዓዲ ክበል ኣሎ ጦርነት ናፊቁ ይኾነ ጦርነት ዝበሃል ዘሎ ጸላእትና መንቀሳቀስ ስለ ዝተሳንና ይምበ አንሕና ጦርነቱ ነብልና ይኾናይ እቲ መንግስታት ከዓ ትመሪሕ ውድውና ህወሓት ይኹን ካልእ ዘለው ውድዋት እውን ንሰላም የምሰብኩ እዚ እውን ሰላም ይሰብኸለው እቲ ዓለም ሰሚዑ ከዓ ንሰላም ቁሩብ ኮይኑ ሰላም ንኢትዮጵያ ሰላም ንህዝቢ ትግራይ ከውርደሉ ይምነ ማለት ኣብዚ ዘለው መራሕትና እውን ኣብ ደገ ዘለው ተጋሩ እውን ተረባሪብካ ብሰላማዊ መንገዲ ተፈቲሑ ውሕጅ ከይወስዶም ዝኸይወልዖም ዓለማት እውን ዝምልከቶ ኣካል እውን ብስሩ ኣነ ይቆርቆር ብዛዕባ ህይወት ሰብ ዝብል ብዙርያ ጠረጴዛ ፈቲሑ ለመረበቶም ክምልሰልና እየ ዘለዋን ስርዓት ብልጽግና ውዕሊ ፕሪቶሪያ ዛጊድ ክትግበር ብዘይ ምኽኣሉ ስቃይን መከራን ተመዛበልቲ ምዕራብ ትግራይ ተጋዲዱ ይቕጽል ኣሎ ክብሉ ምስ ጻብያና ጻንሒ ዝገበሩ ውዳበ ሰላም ሓይሊ ወያነ ከተማ መቐለ ገሊጾም እቶም ውዳበ ሓይሊ ወሲኾም ኩሉ ትግራዋይ ኣብ ሓባራዊ ረብሓታቱ ብምዕሳል ብሄራዊ ህልውንኡ ከውሕስ ኸመን ዝግባእ ድማ መልእኽቶም መሕሊፎም ኣለዉ ፊልሞን በየነ ተወሳኺሎ ስርዓት ብልጽግና ዛጊድ ውዕሊ ፕሪቶሪያ ክትግበር ብዘይ ምኽኣሉ ተመዛበልቲ ምዕራብ ትግራይ ኣብ ከቢድ ሓደጋ ይርከቡ ዝበሉ ምስ ጣብያና ጻኒሕ ዝገበሩ ኣባላት ውዳበ ሓይሊ ወያነ ከተማ መቐለ ብፍላይ ኣረጋውያን ህፃናትን ኣዴታትን ድማ ግዳይ ሕማምን ሞትን ይኾኑ ምህላዎም ኣመላኺቶም ተጋዳላይ ኮረም ኣርኣያ ይበሃል ሚሊሻ ቤት ጽሕፈት ማለት ተመዛበልቲ ምዕራብ ትግራይ ካብዚ ዝሓለፈ እዚ ዝገደደ እዩ እቲ ዝነበሮም መጽለሊ ትኬንዳ ኣልባዕሉ የለይ ተቐዳዲዱ እዩ ብተወሳኺ እቶ ዩኒሴፍ ዝወነረ ናይ ረድኤት ሓገዝ እውን ሕዚ ኣቋሪፅዎ ዝገደደ ከብሎ ዝኽእል እዚ ህፃውንቲ ካብ ኬንዳ በዛብ ይውልዑ ነይሮም እዮም ክንደይ ሰዓን መድሓኒት በቁሪ ንፋስን ዝሞትና ነይሮም እዮም ስለዚ ሕዚ ካብ ዝገደደ ዘብሎ ኩነታት እዩ ኣሎ ጸጋብ ይበሃል መራሒ መስርዕ ኣዛዝያ ክሳብ ሎሚ ያው 6 ዓመት ገይሩሎ ኬንዳ ቅዳድ ብዝናብ ይኹን ብዝብና ተወሰደ ህዝብና ኣብ ሕማቕ መከራ ኣሎ ኩሉ ትግራዋይ ብሓባር ዓሲሉ ብሄራዊ ረብሓታቱን ግዛኣቱን ከረጋግጽ ይግባእ ዝበሉ እቶም ኣባላት ውዳበ ሓይሊ ከምኡውን ዲያስፖራ ትግራይ ድምፂ ህዝቦም ብምዃን ቃልሶም ክሕይሉ ይግባእ ኢሎም ፖለቲካ ኩነታት ልጎን ገዲፍና ሓደ ክድገብረና ልኽእል ናይ ግዛኣታዊ ሓድነትና ሓደ ይገብረና እዚ ክማዓቕልና የውሉ ስለዚ ኣብ ውሽጢ ዘለና ዓቕሚ ዘለና ብግንባር ኮይና
عقم زيولو بدجن خينو أو دياسبورا زلون دبلوماسي أو سرحته نصريحه نشارشة تخرم كم زيولو حزبنا نخمل سلنا بزح سعر غيرنا مسكا خزون تو نابي حيلي ملسي قالت سلازي حتصير ساعات أو حتصير جزء شارشة عمتهم غير ملو نخمل سلنا حزبنا أتفقنا بحانسا خوينا حدا دب حدا أكل خوينا وتينا تسمعوا بسم معنى تلي خوينو قل عرسنا خن كلاخلن حزبنا خن ملسن بالوقت نخون يزبلا مودعتهم اتم ودابا حيلي كم زبلوم وشتاو حدنتنا بمتنخار نتكبراونتو علي بريتوريام صوت خنقبر يقبا دحر مبال بفلاي ابلع الحزب تግራይ ዝፍጸም ዘሎም ገፍዕን በደልን ድማ ማሕበረሰብ ዓለም ፍሉይ ቆላሕታም ከገብሮ ሊግባ ክብሉ መልእኽቶም መሕሊፎም አንሕና ብደገ ይኹን ብውሽጢ ዘለና ተጋሩ ሓድነትና እንድሕር ጠንኪሩ እቶም ናይ ደገ ማሕበረሰብ ዓለም እውን ቀሩና እዮም ፍታሕኩና እዮም እቲ ዲያስፖራ ዘለውን ኣብኡ ኮይኑ ናይ ዲፕሎማሲ መንገዲ ክጻወት ክእል ኣሎ ውጭ ለለው እስካብ ኸዚ ብቃል ይተሓሳስበና ኣሎ መጸለና ንሽምግሊና ካብዚ ወፃኢ ምንም ዝገብርዎ ተኣምር እስካብ ኸዚ የለን ሽማግለታት መዓልቲ ይሞትሉ ስለዚ ምንም ክሰርሕዎ ይኽእሉ እስካብ ኸዚ ህዝብና ጠምሎ እና ህዝብ ዓለም ክሰርሕሉ ኣለዎም أب زحلفة أب العلينا سفتسمة كل عينة بدلن قفعن كي زاري داقم أب العليه زبين مريتن تقرايز فتسم زلوك الكلاتات بيغنا نقاوم كبلو أب اكتمام قل زركب كالاي بركي بيت مرتي ألنا تعقيوم زركو تمزابلتين زوام عراب تقراي قليصهم أتوم تمزابلتي وقنات وسيخهم خم زقالتوهم خم هزبيا قاتمنا خابز اللو خل مداويت أقماس نقنوات لعلي زخوان أوان حبرسنان حادنسنان كنت أناخر هي قبا إلى ملو ميل دومس 5 أكتار ويا أبا كلتشان عصر سلسطان أمتمرد أبا لعلي حزب مريتن تقراي انت توكينات انتفتسم هوتنا نمدحان أقرنا أبا زمرحنا أبا نكو عزلوان أبا لعلينا بقالات كقلت وزي خقلو كبرتي بدلات لو مقوينا كنذكرو كم حوزك أتلنا بدلي تفتي من نازبلو أب كتمام على زركب كالأي بركبيت مرتعلنا تعاقبهم زركبو تمزابلتي زوبا معراب تقراي أيتا قبر مسكال ردأن ويزرون قست سبحاتن أبتينا نبرلو زلنا بوتا أزينا تسقمنان تسفانات الميتو زحتن أكال سيئنا تسفا نا نركب كبلو تزاربهم خذي خيدي تهلخ بتعمي إلى على خوين زلنا أنا حجي توانا نقر حماء خوين النازل نن بعدينا وين تمرت مسألنا إذا حبر صابع تس أرقية أم بعز بهال ترتات هي أنا ات عبي منقصون بوشتاتيو بتاتينو خلينا قرتنا وشتنا أو وشتنا هذين نحنا كلنا تقارن هالوناس نعيب أرشيد لاني نستخدم ما يخلي أمنت مساخنا مسركو خالي يسرح لي توانا نقرت ما ننتنا نحنا نن بعدينا مشير شاري بدي بتحنا زل بل كلنا حبرنا تنخنيرو منم مبدو خلي حدا فتح كركب نير زول عسينو ستيسينو حبار سينو منم هاي نخازل يقولوا تايتقبر لخازل يقولوا تسفام قراطينيو تسب طعم كافي وات الحق زنار هزم قلوون كافي ونو علو صرح يلا بانك يلا مينا ولا السرح زناروون يلا كل منم يلا هذا كبيد ساعتينيو با كبيد وطريني انا قدم قبل حزب مقاله كل عينه حجز اي قبر لنا نيرو زبلو اتم وغنات عبز حزوان كن كلاتنا حد عينه كوينا تقمنا تقاديدو يركب مسبلو ما اخلي منقستي عبل علي حزب مريتن تقراي سلحتاو انتتي فتم هلاو تردينا كم تقارو حدا اب زقبرنا على ما ربيبنا حدنتنا بمستقم دليت صلاتي كنفشل يقبايلهم سبات بحرياتنا كمل كائنات فلالي احنا تونا نقر ندليت هتمرتي تقارو خينا سب حدا خنسمر حدا خنربب حدا خنتحقق يحققنا ونا لو يمتم حزب مقالكم مجمره خنصم كلنا كنا عسو دخيم المنبر عندك حققنا حزب مقال عندي حققنا كو انا فانا قلت مثلا زبسل انجرا جزء من سنكتو مقالكم قبل امناكو خذقن لا اسوين من تزي حزب مقالنا اسوين دخيم زير من تبصيت يله الناس الذين تمالتي تطمرت هدلي نيرب لك لهم سبقين كما يكون كتولس اقمي وبعدنا يبعلوا دلي انتزي هاليو هفت ازوان كبان دام تقسي تتخسكس حدا خاتشنف ويتقتل ويتموت او هزل الازوان كبان مدحانيته وزيولو قرشه وزيولو صراحه وزيولو قرب اخلو وزيولو من ما ترى زيولو سب او عصو غزاينا نينا اسريتنا نينا خاون زالو وغن كمنم مرط لزيولنا حدنتنا استيمنا اندز مكتنا عدنا مربتنا كنملس اتوم تمزابلت وغنات وسخوم كم زغلصو حزون انتخونه انكو مفتحي خون زغل مربتنا كملسن نحناون نابيت مربتنا تملسنا نبور نابرانا كنمرحيو بحقنا قبلو ملأختهم احلفهم مانم فطورس ملكعن النويني بحريات وين النويني ايو ولاد كم انت خذوطان هما يكون تلكايه هما ايكون متحوار مسمار حدا مخاني زلي سلي تشرشرنا كو ايو بتني ميل كو سو ايكو دلي تسرحنا لي قس
قس بقص كوي تميتكو بحنت معت بخت معت كوي قتلو كان ما يسمى قس بقص حجي قدم نداد قنسه لحراي صنحه نقنس قنس ما جرش تطوبل تطوم سلت حجي انت خوينا عندك بانكوين عاصي واد حجي انت خوينا له مدحانيتون تطو يلي سلازي انت اخا تقبر مس حدا سب تقالس ما تودق بتحتون هاتنخس ابا يا زلمر ما جرش اخلي ابننا كل عاصي وي بانك عاصي دحر بانك معزو دحر لما قص اسلمكم ماكينه كوازل انسو بقرش دي بغزا عدي سلز شرشرنا زله بقى تقعي يزو زلن احنا كأنه تقعنا نزلنا بطعمي كبير ጽንተው ንሱ ዝሓሶ ብፈይ መንግስት ፌደራል ዝሓሶ መዳኸሚ መሸነፊ ቃዕሚ ከምዘይ ወል መዳኸምታት ይዚ ናግን ተዳኸምና ከኡል መጸና ወላ ሓንቲ ስለዘየለ ምንም ማረጽ የውልና ሓድነትና ስጢምና ላፍታ መርበትና መላስ ሓድነትን ብቻ እዩ ጽንተ በጣም ፈጢርና እዩ በጣም ጸገም ፈጢርና እዩ በጣም ተስፋ ምቁራጽ ጣዕሚ ላውለ ኮነ ምቋስ ተስፋ ኻሊና እዩ ተስፋና ዓጺና እዩ ግን ኮይኑ ግን ክኸውን ዘሎ ሓድነታ ስጢምና ምቅላስ ወጻኢ ዓድና ብሓይልና መምጻእ ወጻኢ ዋና ሓንቲ መማረጽ የውልና መማረጽ ስለዘይና ምንም ጋር ክንገብር ስለዘይ ንኽእል ግድኒ ዓድና ክንመልስ ኣብ ዓድናን ኣብ መረበትናን ወላ ሓንቲ መማረጽ ስለዘይና እዩ من محضر كفلا كتم عد حقي أبز كرمتي 75 مليون بر أتوت المئكاب تلمحيز يسرح كم زلون كساب حزر ما لا 15 مليون بر كم زاكبن أفليت اللوم ما كتلام حضرتن حلفيت زفر منقساوي قلقالوتن تاك فلا كتما ممهر زمناويت طعامه نغراي محبرسب لو معمد سخافلو قبري بمرغغات هلونا تግራይ ተረዲው ዝገብሮ ዘሎ መንቀሳቀስ ዘና አድምዃኑ ዝሓበረ ኮይነን ንኣጻል ድማ ተጠናኺሩ ክቅጽል ከም ዘለዎ ኣተሓሳስበንን ራኖል ላይ ተወሰኽሎ أب العلة تجراي تنبير بزلوا كل مديا وكل كلا زتهاسي إقتصاد تجراي نمحوي جبري نداق محويتن هنسات تجراي بزبل تيما ز سال زلوا وفرم كابتوات كما كفلا كتما عد حقي أب زخرمتي 75 مليون برن مكاب أب منقص قاس كم زركاب مختل عم حداريتن حلافيت زفر منقستاو قلقالتن تاك فلا كتما ممهر زمناوي طعام حبيرن جبري نحويتن داق هنسات تجراي بزبل بالعالم منفسنا ونن كم كفلا كتما عد حقي جميرنا ينا فتعزمون تتحدث الممكن خلنا زي من القراءة تقالت من زوحة زلة 35 مليون من قصة أطوت من أكل بس من زواج أطوت من 4 مليون كلتيو من 75 مليون كأكل الزهرانتي ممهر زمناوي توسخانه كابعلت حدا حملة جميرو كسكاب حزي كما كفلا كتما عد حقي لعل 15 مليون بركام زتأكبن 324 نقاد دما نقد فقادم كم زحدثون زحبرا خوينن نقصال أفتا زل حصار جيزة زي خفلو نقادو بقوانو قبرم نخفلو صويعن بس أنا نحن خلنا كاب من قصوتت شو 7 مليون 375 شحن شو 9 شو مانتنت 9 أفتنا من قصوتت أفتنا يبيت مدرجة حفتر 4 مليون تحزنا يوم شو 7 مليون شو مانتنت 5 شحن 409 شحن بشبك كوكي بالله مالك كافتم زو سر زحدثوا نفتكر زو شيخو بس مثل إسان 4 بدهم وانا محدثون خديهم هذا إن خفلات زلنا بأنصار مدحان تجراي حزنا زلنا نهر عقيمة زلنا معلتي ودي ناس نفتخال إسرحتهم حلف أو يتيار عبا مودعتا قبرنا خفلوا زرخبنا يوم وقنات بقدامه لم زمن زخفر قبري بمنصر هلونا تجراي ترديهم قبؤن بقوانو عبا مخفال كام زركبو حبيرم سلامون ولد فلقة معد حق نايباياج قبري يقفل الله كيدا كفلة صبو يزلق امين اللي يقفل الله زلالم فساهي يبال تلو خفل ناي قبر كفليتو زغزل قاطيبنا نهم حويس لزخونه سموتي باغاو كفل الله ويلا سرعات بلصقنا بالعلى حزب سግራይ ዳግም ኩናት مخفات كل عينت مدلاو يقبر ስለዘሎ ነዚን መምካት ደማ ከም ተጋሩ ኩል መዳው ቃል ስናህ ነሐየል ይግባ ከብሉ ምክትል ፕሬዝዳንት መንግስት ስግራይ ታማኒላ ሰፋ ገሊጾም ደመኛታት ጸላት ህዝብ ትግራይ ዘሎን ዘሎና አምታቶም አኪቦም ህዝብ ትግራይ ነሐንሳብን ሐዋሩን ካብገጸ መሬት ንምጥፋ زفتصمو ጽንተት በሰላ ሐበራው ቃልሲ ህዝብ ትግራይ ከም ዝተመከተ ይዝከርዩና ይዝብልን ካልኦት ዜናታት መሳርሕትና ተስፋ ይጽጋው በትንታነ ከምዚ ይሰብካ ቀርበልናዩ حمز فلت خلت شحن 13 متمرات ورح تقمتي دمنياتات صلاتي حزب تግራይ كل عينت عقمتات ماكيبو ما بالعل حزب تግራይ جنسايداو كيناتاوي جم سف زي بالقفان بدلن بمصعب حزب تግራይ نحنسابن حوار نمطفان نمبركاخن علمو مزفصم وصنتات منبارو يذكريم ጉጅለ ስርዓት ብልጽግና ምስል ፍንታዊ ኃይልታት በመኻን ሕግ መخبار ብዝብልሽም ዝወልዕዎ ኩናት ገበንዘር ምጽናት ዓሌት ከም ዝነበረ በአንደበተው ሞንት ግለጽ እነዚህ መሰል በጣም አባሰቃቂ ሁኔታ የተጣባበ
በሽታ ስላለ ስሙን እንኳን ጠርበስማን ብሎ ራቁት ስሙ የተጠራበው አትድረሱ ስለሱ የተጻፈ መጽሐፍ አታነቡ ስለሱ የተሳለው ፎቶውን አትዩ በጭራሽ ይጋባባችኋል ሳታውቁት በሽታው ይሰርጻችኋል ስለዚህ ራቁት እንዲህ አይነት በሽታ ነው ኢትዮጵያን የገጠማት በምንም መልኩ በክፉም በደጉም አታንሱ መጥፎ በሽታ ነው ታታቁት እንዳንተን ይገባል ብለን አስተሳሰቡ ነው ለመሰላችሁ አስተሳሰቡ እንደ ተቋም ቢጠፋም የተለያዩ ሰዎች ላይ ግን አየዋል አንዳንዶች ቅድም እንደተባለው ሳያውቁት ራሱ ሳያስቡት እሱ ሰለባ ሆኖ ያገኙታል ራሳቸው ሰባሳቸው በትግርኛ የሚነጋገሩ እሱን ግን ሲያናግሩት በኦሮምኛ እንደሚያናግሩት የሚጠይቀው ሰውዬ ትግርኛ ተናጋሪ ነው ያ ትግርኛ ተናጋሪ ምንድነው የሚለው ለአየር ጥቃት ከሎ ይከልዩ ባላቀሮች ራተኞች ችጋራም ምንባለው ከዚሁ ክልል በሚመነጭ ችግር ነው በተቀራ ኢትዮጵያ የለም ረሃብ ድሕሪ ፀንተዛው ኪናት ትግራይ ዝተገበረ ውዕሊ ሰላም ፕሪቶሪያ ናብ ዝሕሻሃው ሰላም ክመጽእ ተስፋ ተነቢር ልኳን ተነበረ ብዝፈጸም ወፀንታት ዘይዓገው ድምኛታት ጸላት ህዝቢ ትግራይ ነቲ ውዕል ንኸይፍጸም ዓይኖም ዓሚቶም ብምሕር ተንኮልን ቅርሕንትን ስቃይ ህዝቢ ትግራይ ኣብ ምንዋሕ ተጸሚዶም ይርከቡ ሕዚ እውን እንተኾነ ካብ ቤት መረበቶም ተመዛቢሎም ኣብ ምኸራን ስቃይን ፀሓይን ቁርን ኣብ ቅዳድ ኬንዳ ተደብርዮም ብጥምየትን ጻምን ኣብ ከቢድ ስቃይ ዝርከቡ ተመዛበልቲ ወገናትና ነቲ ስቃይ ተመዛበልት ከየበቀ ተጋሩ ኮይኖም ምስ ጉጅለ አብይ አሕመድ ሰሊፎም ስቃይ ህዝቢ ትግራይ ዘይንታዮም ንኸብዶም ዝሓድሩ አንጻር ረብሓ ህዝቢ ትግራይ ዝሰለፉ ወገናት ተወሲኽዎ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዳግም ኩናትን ምኽፋት ኩሉ ዓይነት ምድለዋት ይውግኑ ከም ዘለው ይፍለጥ እዩ ሕዚ እውን ህዝቢ ትግራይ ንምድምሳስን ንምንብርካኽን ኩሉ ዓይነት ዕፅዋን ክባን ብምፍጻም ኮነ ተባሂሉ ትግራይ ንምድኻም ክልክላ በጀትን ነዳድን ብምግባር ኢኮኖሚያዊ ዓቕሚ ህዝቢ ትግራይ ኣብ ምድኻም ይርከብ ዝበሉ ምስ ድምፂ ወያነ ትግራይ ጻንሒት ገበሩ ምክትል ፕሬዚዳንት መንግስት ትግራይ አይተ አማኑኤል አሰፋ ስርዓት ብልጽግና አውሽ ዓድን ዘለው ህዝብታት ይኹኑን ወራብት ህዝብታት ጸላእ ኮይኑ ሰርሕ ዘሎ ባዕሉ ንኹሎም ከዓ ብጸላእነት ፈርጁ ከጥፎም ምድላዋት ዝገብር ዘሎ ስርዓት እዩ አውሽ ዓዲ ይኹኑ ኣብ ጎረብት ዘለው ህዝብታት ከዓ ናይ ምህላው ናይ ምንባር ተፈጥሮው መሰል ሕጋው መሰል ጥራሕ ይኮነ ስለዚ ንዘጥፎም ስርዓት ከጥፎም ንዝተዳለወ ስርዓት እዞም ህዝብታት እዚኣቶም ተጻሚዶም ዲዮም ተበቲኖም ናይ ምንባር መሰል ኣሎ ስርዓት ብልጽግና አንጻር ህዝብ ትግራይ ሰሊፉ ህዝብ ትግራይ ንምጥፋእ እና ሰረሐ ስርዓት ብልጽግና ንምምካት halwaትን ድሕነትን ህዝብ ትግራይ ንምርጋጽን ኩሉ ዓይነት ዓቕምታት ብምእካብ ብምውዳብን ክንቃለሲና ክብሉ ገሊጾም እዮም ስርዓት እዚ እናሃለ ሰላም ምንባር ከም ዘይካል ባዕሉ ዘረጋገጸ እዩ ዝሓለፈ 8 ዓመት አረጋጊጽዎ ነው ባዕሉ ለዚ ሓሶት ተመስሪቱ ዝጓዓዝ ዘሎ ስርዓት እቲ ኩሉ ዝብሎ ዘሎ ጌጋ እዩ ስሕተት እዩ ብምስዋቲ ኣሽሓት ህዝብ ትግራይ ተኸቢራ ጸንሐት ትግራይ ነቶም ንህዝብ ትግራይ ንምድምሳስን ንምንብርኻኽን ዝፈጸሙ ልፍንታውያን ሓይልታት ጸላእቲ ስርዓት ብልጽግና ጉጅለ አብይ አሕመድ ንምምካት ህዝቢ ትግራይ ከም ቀደሙ ሓድነት ተስጢሙ ኩሉ ዓይነት መስዋዕቲ ንምኽፋል ድልው ኮይኑ ኩሉ መንእሰይ ትግራይ ሕድርያታቱ ኽቢሩ እናንጻር ጸላእቱ ሰሊፉ ሓቅን ፍትሕን ቁን ዕላማ ሒዙ ዝገበሮ ቃልሲ ዕውት ከም ዝነበረ ይዝከር እዩ ባየር ብነፋሪ ፈላላይ መልክዕ ህዝቢ ትግራይ ይቃጸሎ ይሃልቀሎ ህዝቢ ትግራይ ከጥፍእ ጓየሎ ባዕታሕቲ ይብሎ ግን ዋዕሉ ክጠፍእ እንበይ ህዝቢ ትግራይ ተንበርኺኹ ዘይፈልጥ ከዝውን ኣይንበርኻኺ ናጋውን ይንበርኻኺ ሞግስቶስ ኣብ ናይ ሰማይ ውግእ እኳ ለዓቢሉ ተጣቆሉ ተዋግዕሉ ጉዳይ ነይርዎ ብግልጽ ከፈር እዚ ግን ግዜ ናይ ጨፍጫፉ ከም ተመሳሳላይ ኮይኑ ያጣዓት ብግልጽ ጽሉሻ ያጣዓት ለዓዲ ዘይከላኸል ሕዚ እውን እንተኾነ ቁልፊ መዋጽኦት ህዝቢ ትግራይ ሓድነቱ ጠናኺሩ ሽርሕን ውዴትን ጸላእቱ ብዝግባ ተረዲዩ ስመዛብል ወግና